بلوچستان نیشنل پارٹی کے سابق سربراہ اور سابق وزیر اعلیٰ بلوچستان سردار عطاء اللہ مینگل کی برسی کی مناسبت سے بی این پی ضلع کیچ کے زیر اہتمام سرکٹ ہاؤس تربت میں تعزیتی ریفرنس کا انعقاد کیا گیا۔ ریفرنس سے بی این پی کے ضلعی صدر اور مرکزی رہنما ڈاکٹر عبدالغفور بلوچ، نیشنل پارٹی کے مرکزی رہنما اور سابق سینیٹر کہدہ اکرم دشتی، ایوب جان گچکی، ڈاکٹر مبارک بلوچ، بی این ایم کے سابق مرکزی نائب صدر عیسیٰ ظفر، مکران ہائی کورٹ بار کے صدر ایڈووکیٹ محراب گچکی، منظور احمد بلوچ، قاضی نور احمد بلوچ، خان محمد گچکی، یوسف عزیز گچکی، شے نذیر احمد اور دیگر نے خطاب کیا۔ نواب خیر بخش مری، سردار عطاء اللہ مینگل، میر غوث بخش بیزنجو اور نواب اکبر خان بگٹی بلوچ قوم اور بلوچستان کے سرخیل قومی رہنما تھے۔ چاروں بلوچ قومی قائدین نے اپنی سیاسی جہد میں قربانیاں دیں۔ بلوچ سیاسی اکابرین نے سیاسی مزاحمتی کیا ہے، لیکن آزادی نہیں مانگا تھا۔ البتہ یہ کہا تھا کہ اگر ہماری بات مان کر بلوچستان کو خود مختاری اور حق حاکمیت نہیں دیا گیا تو پھر نئی نسل آئے گی، وہ ہماری کنٹرول میں نہیں رہے گی اور الگ راستہ اختیار کریں گے۔ وہ وقت آن پہنچا ہے جس کی جھلک پچھلے ہفتے میں دکھائی گئی۔ بلوچ اعلیٰ تعلیم یافتہ اور تمام مکاتب فکر کے نوجوان مزاحمتی تحریک کا حصہ ہیں۔ یہ جمہوریت اور مذاکرات کو سازش اور دھوکہ دہی اور فراڈ سمجھتے ہیں اور تاریخ کا حوالہ دیتے ہیں۔ اس لیے بااختیار قوتوں کو سوچ سمجھ کر حالات بہترین کی طرف لے جانے اور بلوچ عوام کو ووٹ کا حق دینا بھی ہوگا۔ سردار عطاء اللہ خان مینگل بلوچستان ءِ توکا یک تاریخے۔ بلوچستان ءِ ہرچی کہ سیاست ءِ الفابیٹس کہ بوتگاں، قوم پرستی ءِ سیاست کہ شروع بوتا، سردار عطاء اللہ خان مینگل ءِ ایشی ءِ توکا یک بلاہیں بارے، بلکہ مستریں بارے۔ چہ سردار عطاء اللہ خان مینگل ءَ چہ شروع ءَ زانتا کہ ریاست گوں پاکستان ءَ مخلص نہ انت۔ تو آئی ہمے ریاستی حقوقانی واسطہ، قومی حقوقانی واسطہ گوں وتی سنگتاں، گوں نواب خیر بخش مری، نواب اکبر خان بگٹی اور میر غوث بخش بزنجو یک جمہوری جھدے کتا۔ اور چونیا ڈیموکریٹک مردمے بوتا۔ اے بازیں مردم گوشن کہ واجہ سردار صاحب ءِ رویہ سک سخت بوتا، سردار صاحب گوں ذوالفقار علی بھٹو ءَ مڑتگ گوں، نو اے وڑ کتا، آ وڑ کتا۔ سردار صاحب ما وتی زند ءِ توکا دیتا انتہائی سافٹیں مردمے۔ اگر سردار صاحب ریئیکشنری ببوتیں یا کہ رد عملے بداتیں، تو آئی ءِ بایدیں مستریں رد عمل ہما ٹیم ءَ بدئے کہ آئی ءِ بچ ریاست ءَ برت و شہید کت و ٹٹا ءِ توکا دور دات۔ بلے آئی ءَ ہچ ریئیکشن نہ کو، آئی ءَ یک ترمپے ارس ہم نہ ریت کہ منی بچ شما چیا جتا۔ یک روچے یک لوٹے ہم نہ کتگے کہ واجہ منی بچ چیا جتا۔ بلے ہمے کشت و خون کہ درسیں بلوچانی توکا شت، تو سردار صاحب ءَ گوں اے گپ برداشت نہ بو۔ آئی ءَ ریاستی عملانی مذمت کتا۔ سردار عطاء اللہ ءِ ہما دور ءَ چارے، گڑا ہما مردماں ہما دور ءَ بچار۔ ادا آئی ءِ سیاسی بندات کہ کتا، آ ایوبی دور ءَ۔ و آ ایوبی دور ءَ کہ آئی سیاسی بندات کتا، آ انتہائی، مطلب کہ ظلم، زیادتی، ناانصافی، قید و بند، و حتیٰ کہ قبائلی مسئلہ، مشکلات آہانا آ دورا پیدا کتا، بلے آیاں آہانا اس قسم سیاسی مزاحمت کتا۔ و سیاسی مزاحمت کتا، پدا آئیا ایشی ہمراہیا، آئیا یک قومی جہدے، پرچا کہ آئی سوچ کہ استیں بلوچ چہ بزگی کہ ہما وقت خواری و ناانصافی، شدیکی و گژنی، بے راہ و رہبند، علم و زانت نہ بوگ، او تو گوشے ہیلتھ سہولت نہ بوگ، پرچا کہ آ انچیں بلوچ چہ آدگہ سماج پاکستان توکا ما کہ گوشی انتہائی پسماندتریں سماجے بوتا۔ بلے ایشاں ہما بلوچ ءَ را پسماندگی ءَ دور کنگ ءِ خاطرا یک قومی سوچے مخلوق ءِ توکا پیدا کتا، تاکہ آئی ءَ را یک بلوچے بہ بی، چہ قبائلاں در بکپی و چہ ذات و ذریاتاں ہم در بکپی و آ بلوچے پیما یک جاگہ بہ بی۔ پرچا کہ تا وقتے کہ تا آئی ءِ توکا ما بلوچیت مہ بی، بلوچی سوچ مہ بی، بلوچ نیشنلزم جذبہ پیداک مہ بی، آ وتی جہد ءَ دیما کنزیت کت نہ کن۔ سکیں بلائیں فرقے۔ آ وقت ءَ خیر آہاں آ زمانہ ءَ انچو سیاسی شعور نہ بوتا، تعلیم نہ بوتا، میڈیا نہ بوتا، بلے آہاں ہرچی کہ وتی بساط ءِ مطابق ءَ سردار عطا اللہ مینگل بہ بی، میر غوث بخش بزنجو بہ بی، نواب خیر بخش بہ بی یا گل خان نصیر بہ بی، آہانا سک سک آفرین ایں کہ آہاں اے دور، اے جاور، اے ظلم ءِ دور ءَ وتی مخلوقانا منظم کنگ ءِ کوشش کتا اور سیاسی جدوجہد کتا۔ بلے انوگیں و آ وقتیں دور ءَ زمین آسمان ءِ فرق ایں۔ تو گوشت کنے کہ آ ٹائم ءَ قبائلی مزاحمت بوتا، انو سیاسی مزاحمت ایں۔ ساریا مزاحمتی ہرچی کہ تحریک بوتگاں یا ہرچ جنگے تو آئی ءَ را گوشت کنے یا ہرچ جہدے تو آئی ءَ را گوشت کنے، آئی ءِ سرخیل کسیں قبائلی سردار بوتگاں۔ بلے انوگیں دور ءَ نوجوان وانندہ طبقہ کسیں انوگیں مزاحمت ءِ سرخیل آں۔ سردار صاحب ءِ سیاسی ہسٹری ءِ یا سیاسی تعلق ءِ آ وت ہر وھد ءَ یک ما سرپدیں کہ آ یک بلوچ قوم پرستے بوتا، آئی کہ استی یک جوانیں کردارے بوتا۔ پہ بلوچ قوم ءِ، پہ بلوچ سرزمین ءِ واسطہ، پہ بلوچ قوم ءِ یونٹی ءِ واسطہ آئی ءِ جوانیں کردارے بوتا۔ بلے چونکہ آ ٹائم ءَ سیاست ءِ جند مختلف شکلی ءَ بوتا، منی مطلب اش کہ یکے سیاسی مزاحمت، یکے مسلح مزاحمت۔ مسلح مزاحمت ہما وڑ ءَ ما اگاں گوشت کنیں تو لمبائی قصہ بی، پنچ مزاحمت کہ استے ہم بوتا، جو کہ آ مزاحمتانا پدا کہ استے یا تحریک شکلے یا کہ یا منظمیں پارٹی یا سنگل پارٹی گوشے یا سرکردہ لیڈرے گوشے، آ وھدا آئی ءِ فقدانی ءِ وجہ ایشی ءَ را یک تحریک ءَ را کنورٹ کنگ نہ بوتا۔ نوں کہ لیکن سردار صاحب ءِ جند ءِ وتی تو سیاسی مزاحمت ءَ چارے، ما سر آئی ءِ کل زند ءَ تو چارے، آ یک پیم ءَ کہ استے سیاسی مزاحمت پہ بلوچ سرزمین ءِ، بلوچ قوم ءِ متحد کنگ ءِ رکھینگ ءِ خاطر آئی ءِ مزاحمت کہ استے آ جاری بوتا۔